سدائين ڪرين مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار، عالم صاحب آباد ڪرين. جيئن دوستو السلام عليڪم، اميد آهي ته توهان خوش ۽ آباد هوندؤ. جيئن اڄ منهنجو ولاگ آهي بي ايم سي يونيورسٽي ڄامشورو، ته اڄ اسان جو وري اناٽامي جو پريڪٽيڪل آهي، ته ان جي باري ۾ توهان کي ڏيکارينداسي. ۽ اهو به پريڪٽيڪل ڪهڙو آهي؟ ٿوريڪس ريجن، جيڪو دل، ڦڦڙ، ٻيو وغيره جيڪي شيون اچي ٿيون وڃن، ان جي باري ۾ پريڪٽيڪل آهي. وڌيڪ توهان کي ڏيکارينداسي سڄو پريڪٽيڪل ورڪ به، جيڪو وڊيو شوٽ ٿيو. هاڻي مان پڄي ويو آهيان بلال يونيورسٽي پنهنجي سڀني دوستن سان. ڏسو هي اسان جا دوست، ها هي باقاعدي. लेकिन ये पोस्टीरियर इंटरवेंट्रिकुलर आर्टरीज हैं या वेसल्स हैं और ये एंटीरियर इंटरवेंट्रिकुलर आर्टरीज हैं। ये पोस्टीरियर इंटरवेंट्रिकुलर ग्रुप और ये एंटीरियर इंटरवेंट्रिकुलर ग्रुप। फिक्स हार्ट जब पंप करती है ना, वैसे कहाँ तक पुश करना चाहिए ब्लड को? टुवर्ड्स अपेक्स। टीचर की तारीफ की कि फलां टीचर बहुत अच्छा है। तरफ देख रहा है तो ये कौन साइड है? राइट। राइट। ये लेफ्ट। अब यहाँ पर क्योंकि ये पूरा हार्ट है, चारों जगह होंगे ना, इसमें वो नहीं बनाते। پريڪٽيڪل ۾ مزو آيو توهان کي نه؟ بلڪل۔ ڇا هيو، ڇا جو دل پڙي نه دل؟ بهترين ٽيچر آ سر، بهترين ٽيچر آ۔ جي باري ۾ سر ڪيئن؟ سر جو ريويو ڇا هيو؟ سر معنی ڪهڙي ٽائپ جو هيو؟ سر لال بخش۔ سر لال بخش دنيو هڪ ٽيچر آ، ٺيڪ آ نه؟ اگر فزيو اناٽامي جو ٽيچر آ۔ انهي ٽائپ جا جيڪي ٽيچرس ملي وڃن ٿا ته معنی اهڙي ٽائپ جا اسان وٽ پروگرام ٿيندا رهن ته جيئن اسان ان مان گهڻو ڪجهه سکي سگهون نه۔ هاڻي اسان کي ڏاڍو مزو آيو، ڏاڍو مزو آيو۔ اسان جو اناٽامي جو پريڪٽيڪل پورو ٿيو۔ اميد آهي ته توهان کي هي معنی بلاگ پسند آيو هوندو، ته لائڪ، شيئر، ڪمينٽ اور سبسڪرائب ڪرڻ نه وساريندا۔